ئىككىنچى باب، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ياشلارغا يول كۆرسىتىش ئۇسۇلى. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا شەيخ فەۋزان ھەفىزەھۇللانىڭ ياشلار دۇچ كەلگەن مەسىلىلەر ۋە ئۇنىڭ ئىسلامدىكى چارىلىرى رىسالىسىدىن ئىككىنچى باب، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ياشلارغا يول كۆرسىتىش ئۇسۇلى تېمىسىنى ئوقۇيمىز، ئىنشائاللا. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ياشلارغا يول كۆرسىتىش ئۇسۇلى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياشلارغا كۆڭۈل بۆلەتتى ۋە ئۇلارغا ئەستايىدىللىق بىلەن يول كۆرسىتەتتى. ئۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇماغا شۇنداق دېگەن. تەرجىمىسى: ئەي ئوغۇل، مەن ساڭا بىر قانچە كەلىمە ئۆگىتىپ قوياي. ئاللاھنىڭ بۇيرۇقلىرىغا چىڭ يېپىشقىنكى، ئاللا سېنى قوغدايدۇ. ئاللاھنىڭ بۇيرۇقلىرىغا ئىزچىل ئەمەل قىلغىنكى، ئاللاھنى كۆز ئالدىڭدا تاپىسەن. بىر نەرسە سورىساڭ، ئاللاھتىن سورىغىن. ياردەم تىلىسەڭ، ئاللاھتىن تىلىگىن. ئىمام تىرمىزى ۋە باشقىلار توپلىغان، شەيخ ئەلبانى، سەھىھۇل جامى، 7957-نومۇر ۋە مىشكات، 5232-نومۇردا سەھىھ دەپ باھالىغان. شۇنداقلا مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۇلىغىغا مىنگەشكەن ھالەتتە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭدىن: ئەي مۇئاز، ئاللاھنىڭ بەندىلىرى ئۈستىدىكى ھەقلىرىنىڭ نېمىلىكىنى بىلەمسەن؟ دەپ سورىغان. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆگەي بالىسى ئۆمەر ئىبنى ئەبۇ سەلەمە رەزىياللاھۇ ئەنھۇما قوللىرىنى لېگەننىڭ ھەممە يېرىگە ئۇزىتىپ تاماق يېگەندە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭ قولىنى تۇتۇپ: ئەي ئوغۇل، ئاللاھنىڭ ئىسمىنى تىلغا ئالغىن، ئوڭ قولۇڭدا ئالدىڭدىن باشلاپ يېگىن، دېگەن. ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم توپلىغان. مانا بۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ گۆدەك ياشتىكى بالىغا تائام ئەدەپلىرىنى ئۆگىتىشتىكى ئۆرنىكىدۇر. بۇ ياشلارنى ياخشىلىققا باشلاشنىڭ زۆرۈرلۈكىنى ۋە چوڭلارنىڭ ئۇلار توغرىسىدىكى مەجبۇرىيىتىنىڭ ئېغىرلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئەلھەمدۇلىللا، يۇقىرىدا شەيخ فەۋزان ھەفىزەھۇللانىڭ ياشلار دۇچ كەلگەن مەسىلىلەر ۋە ئۇنىڭ ئىسلامدىكى ھەل قىلىش چارىلىرى رىسالىسىدىن ئىككىنچى باب، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ياشلارغا يول كۆرسىتىش ئۇسۇلى تېمىسىنى ئاڭلىدىڭلار. كېلەر قېتىمدا ئۈچىنچى باب، ياشلارغا ياردەم بېرىش تېمىسىنى ئوقۇيمىز، ئىنشائاللا. ۋە ساللاللاھۇ ئەلا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە سەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.